بس یاد رکھائے، توبہ اس بندے دی قبول ہے جیڑھا اللہ فرما رہی ہے، ان اللہ ہو یقبل التوبۃ عن عبادہ۔ اللہ دی آواز آندی ہے، یقین کر میرا بندہ، میرا بھولا بندہ، ایں دنیا دے چنگل وچ پھس ونڄݨ والا بندہ، چھوٹیاں چھوٹیاں چیزاں دے ذریعے میں خدا کوں چھوڑ کے تے اوں چیز کوں اپݨا بݨاوݨ والا بندہ، ذرا ݙیکھ تاں سہی، تیری عزت واسطے میں اللہ نے کتنا بڑا امتیاز بخشا ہے جو تیرے دامن اچ علی امیر المومنین جیسا امام رکھا۔ اگر انسان غور طلب بات ہے، مومنین، اور میں اکثر اوقات، کیونکہ یہ کم جو ہے، اندازہ کرو، وہ انسان کتنا خوش نصیب ہے جیڑھا اس دنیا تے اتھوں بڑا انعام کوئی نہیں، ہیں، جیندے دامن دے وچ اللہ نے علی جیسے امام کوں رکھا ہے۔ اور غور بھلا، او بندہ اتھوں ہی زیادہ خوش نصیب ہے، اڄاں دنیا تے نہیں آیا، اللہ نے اس ماں دے شکم وچ کوں رکھا ہے، جیڑھی ہر وقت ماں یا ذکر خدا کریندی ہے، یا ذکر مصطفیٰ کریندی ہے، یا ذکر امیر المؤمنین وچ مصروف رہندی ہے۔ ایسی اللہ نے ماں عطا فرمائی ہے، عزادار ماں، ماتمی ماں، ہیں، اور مولا دی محبہ ماں۔ اور اتنی بڑے انعام دے باوجود حضرت انسان اپݨے دامن وچ انہاں ہستیاں دی محبت دے ہووݨ دے باوجود اپݨے آپ کوں گناہواں دا عادی کر ٻاہندے۔ اگر ہو ڳئے تاں انہاں ہستیاں دی بہترین سیرت تیرے واسطے موجود ہے۔